تو دوست و عزیزاں، مرچی اگر معاشرہ توکا ما وتی گندگائیں، اسلام گپ، دین گپ اگر منی طبیعت مطابقا بی، منی مزاج مطابقا بی، منی قوم رسم و رواجان مطابقا بی، ما گوشیں ہاں شریں۔ بلے آ جاگہ کہ منی طبیعت مخالف بی، منی قوم مخالف بی، منی رسم و رواج مخالف بی اور شگان دیما کیتیں، گڑا ما آئی نزیریں۔ اے چونیں فیصلہ اے؟ اے فیصلہ اللہ تبارک و تعالی راضی نہ بی، بلکہ اللہ رب العالمین حکم ہمشیں، اللہ رب العالمین آرڈر ہمشیں کہ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اسلام توکا پورا پورا بیائے، اسلام پورا پورا بزیرے، آ تی طبیعت مطابقا بی یا نہ بی، تی مزاج مطابقا بی یا نہ بی، تی قومی رسم و رواجان مطابقا بی یا نہ بی، بلے اللہ حکم چی؟ ادخلوا فی السلم کافۃ۔ اسلام توکا ایمانداراں پورا پورا بیائے۔ کافراں نہ گوشگائیں، مخاطب کنگائیں مومناں۔ مسلمان یے تو؟ گوشی واجہ ما مسلمانیں، چی بکنیں؟ ما بس مارا مسلمانی۔ تو مسلمانی، اللہ ترا ایماندار گوشگائیں۔ یا ایھا الذین آمنوا ادخلوا، اے ایمان والایاں، شما داخل ببے، شما بپترے، شما بروئے اسلام سرا کافۃ، پورا پورا۔ اے نہیں کہ یک حصے تی طبیعت لگی دوست بی زیرے، دومی طبیعت شگانا ترسے یلہ دیے۔ انا۔